ستکگیں سرزمین مئے ارواہ، ستکگیں سرزمین مئے ارواہ، فرق چے بی لیوار پیداگیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ من شمئے کستر عاشق رحیم۔ مرچی مئے گون ہمراہداری کنگا ایں کوہ سلیمان ءِ یک توتی لسانیں وشیں آوازے استاد خادم حسین ڈومکی صاحب۔ السلام علیکم استاد۔ وعلیکم السلام۔ استاد، مئے بلوچی ءِ ہرچی کہ سنگر ہستاں، مئے بلوچستان ءِ چوکہ مکران بیلٹ ایں یا شمئے کوہ سلیمان بیلٹ ایں، تو کوہ سلیمان میوزک ءَ اور مئے مکران بیلٹ ءِ گوشندانی توکا فرق چی گندے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ کلاں چہ پیش ءَ ما ادا عادل حسین صاحب کیمرہ مین ءِ ما شکر گزاراں کہ ہمائی ہمارا ٹائم داتا اور ہمائی بعد تئی شکر گزاراں اور سنگتانی دوستانی کہ مرشی ٹائم کشت وقتاں۔ اچھا، تئی سوال ماشاءاللہ باز وشیں سوال ایں۔ مئے کوہ سلیمانی فنکار ایں، مکران بیلٹ فنکار ہم چے فرق ایں؟ فنکار تہ ہماید یک چیزے زانگ ایں، فن ءَ زانگ ایں، فنکار تہ کل فنکاراں، بہرحال ہمان کمے فرق بیگ ایں۔ جیسے کہ مئے علاقہ فنکار اور کوہ سلیمان فنکار، مکران بیلٹ ءِ فرق ہمیش ایں کہ مکران بیلٹ فنکار ہما کمے بلوچی ساز، بلوچی ردم، بلوچی لیوا، بلوچی سسٹم ہما برقرار ایر کتا۔ اور مئے کوہ سلیمان ءِ زیادہ تر فنکار ایں، جیسے سبز علی بگٹی ایں، پرویز بگٹی ایں، بازیں فنکار دومی دستاں کہ ہما د بلوچی سسٹم ایر کتا، مگر زیادہ تر فنکار مئے بلوچ ءِ ہمے وٹی سائیڈ ءِ ہما سندھی میوزک ءَ زیادہ ایڈ کتا۔ یعنی کہ سندھ سائیڈ ءِ ثقافت ءِ ہما کہ میوزک ایں، ہما زیادہ ایڈ کتا۔ مئے بلوچی فنکار اش کمے، مئے بلوچی سر اش، بلوچی ردم اش کمے یک سائیڈ بیتا، ہما ٹریک زیادہ استعمال کتنتش۔ تو ماشاءاللہ، مکران بیلٹ ءِ فنکاراں ہمے چیزاں زندہ ایر کتا اور ہمے چیزاں برقرار ایر کتا۔ ما ہمے چیزاں اپریشیٹ کناں کل فنکاراں۔ باقی کل مئے براتاں فنکاراں، ہر کس وتی فن ءَ کنگ ءَ، ہر کس وتی شوق ءَ کنگ ءَ۔ بہرحال بلوچی حساب ہم مکران بیلٹ ماشاءاللہ ہمے حساب ہم اگیں۔ ویسے جیسے بروہی بیلٹ ایں، ہما د یک بروہی ءِ یک وتی ثقافت، وتی یک یعنی کہ ساز ہما ایر کتاں، ہما د زبردست ایں ماشاءاللہ۔ بہرحال مئے سائیڈ ءِ فنکار ہم کمے سندھ میوزک، ہما کہ سندھ ایریا ہما سندھ میوزک زیادہ ایڈ ایں۔ اچھا استاد، کرن ءِ بندات ءَ، مطلب اے صدی ءِ شروعات ءَ، 19ویں صدی ءِ شروعات ءَ، ما انچو کہ مئے مستریں نا یا کہ ما وتی دور ءِ توکا ما دی کہ استاد مرید بلیدی ءِ وڑیں پزوریں گشندہ ئے، باز توانائیں گشندہ ئے، کوہ سلیمان ءَ چہ در ات۔ آ ٹائم ءَ مئے مکران ءِ توکا ہم شریں شریں گشندہ است اتاں، بلے آ چوکہ سلیکشن ءِ، چوکہ طرزانی حساب ءَ، چوکہ آئی ءِ گوشدارگ ءَ آ تاہیر رست، بگندے مکران ءِ توکا آ وڑیں گشندہ است ات، بلے آئی ءِ کچ ءُ کساس ءَ بگندے نیست ات۔ ایشی ءِ وجہ چی انت کہ انوگیں وھد ءَ اے کوہ سلیمان ءِ سنگر ہمے وجہ بوت کن کہ سندھی ٹچ ءِ وجہ چہ وتی ہما بنیادی جو میوزک است ءَ ہمائی ءَ چہ کمو دستکش بوتاں، ہمے وجہ انت؟ جی بالکل، جی بالکل، ہمے وجہ انت، چیا کہ مئے مزنیں فنکار ءَ کوہ سلیمان ءِ مرید بلیدی۔ جی۔ ہمائی طرز ہم بلوچی ءِ ہمائی فنکاراں زیادہ تر ہما ہمانی طرز گوشتاں۔ مکران بیلٹاں دا ہمائی زیادہ تر طرز گوشتاں۔ اور مئے علاقہ ءِ فنکاراں دا ہمان زیادہ تر طرز گوشتاں۔ اور مئے کوہ سلیمان ءِ فنکاراں ہمائی طرز گوشتاں زیادہ تر ہما میوزک ایڈ بیتاں۔ سندھی ٹچ ہما ایڈ بیتاں۔ اگر مکران بیلٹ ءَ کہ گوشتاں ہمانی، تہ ہما وتی مکرانی یعنی کہ بلوچی یک ردم ہم گوشتہ، یعنی بلوچی ہما ساز ہم گوشتہ کہ ہما یک چیزے مزہ کناں۔ ترا مار کلان خبر ایں کہ یک مئے کوئی دے یک ثقافت یک چیزے بیگیں۔ سندھی ءِ وتی ایں، مئے بلوچی ءِ وتی ایں، پشتو ءِ وتی ایں، ہر یکے وتی ایں، مئے بلوچانی یک علیحدہ ایں۔ تو میوزک ہم دے ہمے یک چیزے ہست ایں کہ مئے بلوچ میوزک ہم دے فرق ایں، سندھی میوزک ہم دے فرق ایں، پشتو میوزک ہم دے فرق ایں۔ تو بلوچ مرید بلیدی ءِ زیادہ تر دھن کہ ہما مکران بیلٹ ءَ گوشتاں، ہما زیادہ وش مردمار پیداک ایں۔ ہمے وجہ اش کہ ایشاں بلوچ رنگ ہم گوشتاں۔ باقی مئے علاقہ ءِ فنکاراں دا گوشتاں ہما، مگر ہما ہم ایشاں ہمے صرف ہمے سندھی ٹچ ءِ اور بلوچی ایشی ہم فرق ایں ہمیشی۔ اچھا سر، ما نوں کمے کائیں کوہ سلیمان ءِ شاعری ءِ نیمگ ءَ۔ کوہ سلیمان ءِ ہستیں وہد ءَ کجام شاعر ایں، کجام نبشتہ کار، رائٹر ایں، چو کم و باز چیزے جیسا کہ سمندر بگٹی بہ بی، گل میر جمالی صاحب، اللہ بخش بزدار کتابانی توکا ما باز ونتگاں۔ کدی کدی جاوید جکرانی ءِ آواز ءَ گل میر جمالی ءِ یا شمن میر علی ءِ آواز ءَ سمندر بگٹی ءِ۔ انو استیں وہد ءَ ترا کوہ سلیمان ءِ توکا کجام رائٹر باز وش پیداک ایں؟ کوہ سلیمان ءِ ماشاءاللہ بازیں شاعراں کہ ہما اعتماد لکھوگاں اور ہما چیزاں لکھگاں۔ مئے علاقہ ہم، ہب چوکی ہم خاص، یعنی کہ حاج زمان مگسی صاحب کہ ہما بلوچیں اور کوہ سلیمانی سائیڈ میں اور بلا ہمیں شاعری باز زبردست ہے۔ ما ہما چیزاں نہ گوشوں کہ یکے مشہور ہیں تے ہما شاعر ہیں اور ہما یک مشہور نہ تے ہما شاعر نہ۔ بازیں ہمکے فنکار شاعراں کہ ہما مشہور نہ ہیں، بہرحال ہمانی یک شاعری یک دومی اہمیت ایر کنگا ہیں۔ تو بازیں فنکاراں مئے شاعراں علاقہ ءِ کوہ سلیمانی ءِ کما ہم شعر کتیں۔ اور دومی ما ترا ہمے ڈسانا جزاں کہ ما کمے 15 سال ءِ میوزک ءِ کمے سائیڈ دی بیتاں، زیادہ تر ہمے وچاں بازیں شاعر داختاں، شاید ہمانی منا نام دی یاد نہ بیاں اور ہما ما زاناں دنا۔ ما 2006 ءِ بعد 2022 ہم دوبارہ ما یعنی کہ اے فنا ماختاں۔ بہرحال، مئے استاد کستا ہما زیادہ تر مئے ہمے وجہ اش ما لائک کنگا مکران بیلٹ آک ما سکھتا ایندا۔ مئے استاد مکرانی ءَ خان صاحب میر احمد، ہما دور ءَ خان صاحب ءَ کہ ہما دور ءَ ہما بڑے غلام علی صاحب، جیسے ایک نی غلام علی ہیں، کسیں غلام علی ہیں، بڑے غلام علی صاحب، ہما آئی دور ءَ اور ہما یک نشت کر بیتا، یعنی کہ آند خان صاحب آند، تو زیادہ اندازہ توجہ نہیں کہ ہما یک بڑے غلام علی یک مزیں فنکار ہے۔ تو ما ہمے وجہ زیادہ ہیں، متاثر ہمے وجہ ہیں کہ میں زیادہ تر ٹائم میں مکران بیلٹ ہم گوستا۔ ما سکھتا مکرانی استاد اور شوقات اے دیس ہمے فن بارائی، موسیقی بارائی زیادہ تر ما دیتاں مکران بیلٹ ءَ ہمے شوق ءَ ایر کنگا۔ تو باقی فن کسی میراث نہ، ہر کسے دے سکھی اے ہمائی اے گئے۔ اے کسی کوئی جاگیر نہ، ہر کسے دے اے فنار سکھی ہمائی فن اے۔ جی ہاں استاد، انچو توکا کہ 2006 ءَ چہ بگر 2022 ءَ درمیان ءَ سکیں مزنیں گیپے اتکا۔ تو استاد امان عاجز صاحب ءِ نام گپت، اگر استاد امان عاجز ءِ دو انچیں کڑی کہ ترا وتارا سک وش کائیں، دل ءَ لگاں، ترا یاد استاں، کہ ترا یاد آں تو مئے گوما گوشت کنے۔ سائیں بالکل، ہمائی ءِ بلوچی ہم دے شاعری آں، اردو ہم دے شاعری آں، اور تقریباً ہشت زبان ءِ شاعری دمائی استاں، اور بلوچی اردو ءِ مشاعر ہمائی یک بندے پیش کنگا شویگا کہ مجھے تم سے محبت ہے لیکن رب جانے تم کب سمجھو گے، تو میری چاہت ہے لیکن رب جانے تم کب سمجھو گے۔ میں رہتا ہوں بے چین سجن، روتے ہیں میرے نین سجن، یہ میری حالت ہے لیکن رب جانے تم کب سمجھو گے۔ کچھ عاجز کا اعتبار کرو، تم یار امان سے پیار کرو، یہ پیار عبادت ہے لیکن رب جانے تم کب سمجھو گے۔ اے یک مزہ ہیں، ایشی ءِ بند باز ہیں، ما میں کمی شارٹ گوشتاں، یک دو بند گوشتاں تو۔ چہ کہ غزل ہیں، غزل ہم باز لمبا ہے، ترا خبر ہیں کہ شعر و شاعری بھی ہیں۔ جی ہو، جی ہو، باز وشیں بند تاں، باز وشیں غزل یا۔ استاد، مئے مکران بیلٹ ءِ گشندہ آنی توکا چشیں گشندہ کہ تئی گوما نزیکی بوتا یا کہ یکیں ٹیما، یکیں وقتا، یکیں کلب ءَ شمئے نند و نیادے یا چشیں چیز بوتا؟ مئے کلب ءَ ایندا اب جو کہ ہم اسٹار میوزک کلب، ہما ٹیما استاد وہاب مئی وٹا آختا، ما نشتہ تے، ما پجار گئے یک دو نر۔ ویسے مئے وتی علاقہ ءَ بازیں فنکار آختا تھا۔ باقی مکرانی بیلٹ ہم دومی فنکار آختا کئی مکران ہے۔ بہرحال ہمانی ما زان نام من نئے پیدا۔ اور وہاب اشک چک میں زیادہ ٹائم گوستا۔ وہاب استاد ہما ٹائم ماشاءاللہ باز زانغ ہے۔ اگر تو اے مئی وچ ہم گیپ آختا تو ایشی دوران آئیں زیادہ اگر تو محنت کتا۔ ایشی بارہ ءَ ماشاءاللہ ہمشک مئے زیادہ تر نند کڑ بیگ بیت ہم چوکیا۔ جی ہاں، وہاب ہوں ہمے بلوچی میوزک ءِ توکا باز شریں نامے۔ اچھا استاد، گڈسرا ما ترا جست کنیں کہ ہرچی انو شاگرد تئی کرا در برگا، تئی کرا ہیل گرگا، سکگا آیاں، اشانی توکا چشیں یک شاگردے کہ ترا چو لگی کہ شاگرد و استاد وتی درستیں شاگرد یکیں نظرا چارتی، درست دوست بنتے، لیکن پدا بھی تئی کجام یک شاگردے تو گشے کہ دیمترا بلکنگا آئی ءَ چہ تو بلوچی میوزک ءِ امیدے داشت بکن؟ جی ادا تئی بالکل زبردست سوال ہیں۔ مئے وٹا بازیں شاگرد آختاں، زیادہ تر ہما شاگرد پیداگاں ہما شوق ءَ ایر کناں گشغ حد تک کہ مار صرف ہمختر سے کار کہ ما گشوں۔ اور مئی شوق ہمیشہ کہ یار شوق گشد سہی اور اے موسیقی ءَ سکھد سہی۔ اے چیز تو مئے فرض ہمیں ما شر زندہ ایر کنوں۔ ظاہر ما اگر صرف گشغ حد تک کل سکھوں تو ہمیں چیز تو غائب ہی نہ رہو۔ تو مئے فرق شاگرد ماشاءاللہ باز ہیں۔ اید مئی شاگرد ہیں تراک پجے استاد عبدالقدوس۔ اید ماشاءاللہ بہترین آواز ہیں شی ہے اور اید شوق ایر کنا ہمیں چیز ہے۔ عارف بلوچ اید مئے شاگرد ہیں، اید سکھگا ہمیں چیز ہے۔ اید باجا سکھیں، ہمشی علاوہ شاگرد باز ہم ہے کہ ہمیں چیزا سکھگا اور ہمیشہ ما کوشش کنا، ما ہمارے یکار ہمیں ہی گوشاں کہ یار اگر باجا سکھگا یا موسیقی سکھگا تو سنگیتا لازمی سکھے۔ شر سرانی بارہ ءَ، ٹھاٹانی بارہ ءَ، ٹائم ٹیبل ءَ، ہما سر ءَ، آروئی امروئی وادی سم وادی اٹھاؤ ٹھہراؤ، ہمائی مطلب انتہائی باز ہمے چیز بیگاں۔ تو ہما چیزانی شعار علم بی اور ہمیشی ظاہر علم بی توڑا ہمائی ہم موسیقی مزہ کھنگا، رنگا کھنگا۔ باز باز مہربانی استاد، تو وتی گران قدریں وہدا چہ وہد کشت مارا دات۔ پلیں چاروکاں، استاد خادم حسین ڈومکی ء گوما گپ و رپا اتیں۔ نوں ما شمارا چہ اجازت لوٹیں۔ اللہ ء باہوٹ ء۔ مئے دلانی قرار پیداگیں، دیر دوست ء۔